پھر چلو. وہ کہہ رہے بغیر اجازت کے کوئی زنانہ اندر نہیں آئے گا. کون زنانہ؟ پیچھے ہٹو. پھر پٹھانا نا ساری عمر اولاد نو ترسے گی. وہ ہم کو پتہ نہیں ہے کون ہے. وہ کوئی بھی نہیں, مہمان ہے, میرا مہمان ہے. تیرا کون سا باپ کو نہیں پتا؟ ہم یہاں بچ کے آئے. بچ کے ہمارے پیچھے گنڈا پڑا ہوا ہے. بے نہیں ہوئے گا رہی بھائی جان. چلو باہر چلو. او بھائی باہر چلو. حوصلہ کر, وہ انسان ہے. تو جو مرضی کر, میں تیرے ہل منگنی توڑ دی. اوے ابھی لالا منہ سلوڑا کیتا ہے یار. باہر چلو یار. کی باہر چلو؟ اینو میں نال لے کے جانا ہی. پیچھے ہٹو. ویکھ تے کتنی سونی ہے. آئے اگر تم مل جاؤ زنانہ چھوڑ. یہ ہمارا مالک ہے جس کو تم بالکل ٹھیک بولتے. ادو کک ادو کک ادو کک. بھائی جان یہ کیا ویڈیو گیم شروع کر دی ہے؟ اور تینوں پتہ ہی نہیں میں نے مگر آئی. یہ کیا کر رہے ہو؟ خبردار مجھے ٹچ مت کرنا. اچھا خبردار. بڑا چینا دے موبائل میں تیار ہوئی ہے. ہر کمپنی دا تے چارجر لگا. تمیز سے بات کرو. وہ ہن تے اے وی نہیں پتہ لگتا چارجر بریک پین والا کہ موٹی والا. اچھا یہ بتاؤ کہ ڈبل سم بھی کم کر دے. پشاور چ نا کبوتر بھی ایک بار نہ اڑتا ہی. تم ہم لوگ کو بدنام کرتے. ہاں سچی, میں بھی ایک بار پشاور گیا تھا. اچھا نہ ہوتے بندہ نہ بندے دی ذات, ہوتے پٹھان ہی پٹھان. یعنی تم سمجھتا کہ پٹھان بندہ نہیں ہوندا؟ ہوندے. ہاں وہ پٹھان ہوندا. اچھا ہاں ساڈے علاقے چاہو نا سارا پہاڑ تیرے کو گھمائے گا. سچی جب پہاڑ کے پیچھے جائے گا نا چیری کو بڑے مزہ آئے گا. باہر نکلو. باہر صاحب نے بولا ان کو باہر بولے. میں پھر مارے گا. تم بدماش ہے؟ نہیں تو نے گن پکڑے. آؤ کہنا مجھے اپنی بدماشی دکھاؤ نا. دکھاؤ تو دیتے میں نے دو یا نہیں اپنا کو پٹھانا. لاؤ کہنا اخلاق نہیں ترتے لانا تھا. بڑا مہربانی یار, چار پانچ سال ہو گیا میں لعنت کو ترس گیا تھا یار. ان کو اندر رکھنا ہے کہ نہیں؟ ان کو اندر رکھنا ہے. اچھا ٹھیک ہے, چل جا چل. چاہ لے کے مالک نے کیا تھا؟ چل جا. چائے کل گیٹ سے لے کے آؤ. اتنی دیر میں تو اس کا 15-20 بچے ہو جائے گا. 15-20 تو اس کا مطلب ہے ادھر سے 40 چائے لے کے آئے گا. چل جا چل. آ گیا مالک نے کہا پاؤ. کوئی گڑبڑ نہیں کرنا. نہیں اگر کرنے لوگ تو میرے کو بلا لینا. اتنے لوگ بیٹھے کیا گڑبڑ ہو گئی؟ کیا کہہ رہے تھے آپ؟ پڑھی لکھی ہے, میں تمیز نہ گل کرنی ہے. پڑھی لکھی ہے؟ اچھا ایک سوال کا جواب دیو. پوچھو جی. وہ کیڑیاں عورتوں نے جنہوں نے ہر ٹائم پتا ہوتا انہوں کا شوہر کتنے آ؟ پتا
ਪਤਾ ਨਹੀਂ ਹਾਂ ਪਤਾ ਨਹੀਂ ਉਹ ਬੇਵਾ ਔਰਤਾਂ ਅਲ ਨਹੀਂ ਯਕੀਨ ਆਇਆ ਜਿਹੜਾ ਬੋਲਿਆ ਇਹ ਉਹਦਾ ਹੀ ਮੁੰਡਾ ਅੱਛਾ ਠੀਕ ਹੈ ਤੁਸੀਂ ਵੀ ਮੇਰੇ ਸਵਾਲ ਦਾ ਜਵਾਬ ਦਿਓ ਦਿਓਗੇ ਕੀ ਸਵਾਲ ਦਾ ਜਵਾਬ ਹਾਂ ਖੁੱਲ ਕੇ ਸਵਾਲ ਕਰੋ ਆ ਡਾਕਟਰ ਅਮਰ ਲਿਆਕਤ ਕਲੋਤਾ ਠੀਕ ਹੈ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਹਾਂਜੀ ਸਹੀ ਜਵਾਬ ਦੇਣਾ ਹਾਂਜੀ ਇਹ ਦੁੱਧ ਪੀਣ ਨਾਲ ਕੀ ਹੁੰਦਾ ਹੈ ਹਾਂ ਦੁੱਧ ਪੀਣ ਨਾਲ ਕੀ ਹੁੰਦਾ ਇਸ ਗੱਲ ਦਾ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਇਲਮ ਲਓ ਜੀ ਮੈਂ ਦੱਸਾਂ ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਹੈ ਕਿ ਦੁੱਧ ਪੀਣ ਨਾਲ ਦਿਮਾਗ ਤੇਜ਼ ਹੁੰਦਾ ਹੈ ਦੁੱਧ ਪੀਣ ਨਾਲ ਦਿਮਾਗ ਤੇਜ਼ ਹੁੰਦਾ ਤੇਜ਼ ਫਿਰ ਸਾਰੇ ਗੁਜਰ ਪਾਇਲਟ ਨਾ ਹੁੰਦੇ ਗੱਲ ਤੁਹਾਡੀ ਵੀ ਮੰਨ ਲਈ ਮੇਰੇ ਇੱਕ ਹੋਰ ਸਵਾਲ ਦਾ ਜਵਾਬ ਦਿਓ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਯੈਸ 40 ਕੁੱਤੇ ਐਂਡ 40 ਕੁੱਤੇ ਕਿਤਨੇ ਹੋਤੇ ਹੈ ਆਪਣਾ ਵੀ ਘੱਟ 100 ਬੜਾ ਖੋਚਲ ਹੈ ਤੂੰ ਉਹਨੇ ਸਮਝਿਆ ਓਏ ਆ ਕਿਸੇ ਦੀ ਜਾਨ ਕੱਢਣ ਆਇਆ ਤੁਸੀਂ ਵੀ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਹੋ ਮੇਰਾ ਤਰਾ ਕਰਤਾ ਤੁਸੀਂ ਵੀ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਹੋ ਅਜੀ ਮੈਂ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਅੱਛਾ ਇਹਦਾ ਦੱਸੋ ਇੰਗਲਿਸ਼ ਕੀ ਹੋਏਗੀ ਹਮ ਸਭ ਉਮੀਦ ਸੇ ਹੈ ਵੀ ਆਰ ਆਲ ਪ੍ਰੈਗਨੈਂਟ ਬੜੀ ਗੱਲ ਹੈ ਜੀ ਔਰ ਸੁਣਾ ਹੈ ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰ ਹੈ ਦਿਲ ਤਾਂ ਪਾਗਲ ਹੈ ਓਏ ਦੋ ਕੜੀਆਂ ਰੋਕ ਕੇ ਚੁੱਪ ਕਰ ਜਾਓ ਜਿੱਥੇ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਵੜ ਗਈ ਤੂੰ ਵੀ ਉੱਥੇ ਵੜ ਵੜ ਜਾਓ ਮੇਰੇ ਪੈਸੇ ਵਾਪਸ ਕਰ ਦੇ ਮੇਰਾ ਨਹੀਂ ਇਰਾਦਾ ਮੇਰੇ ਪੈਸੇ ਵਾਪਸ ਕਰ ਦੇ ਮੇਰਾ ਨਹੀਂ ਇਰਾਦਾ ਮੈਂ ਬੜਾ ਕਮਜ਼ੋਰ ਆ ਕੁੜੀਏ ਤੇਰਾ ਵਜ਼ਨ ਜ਼ਿਆਦਾ ਉਹ ਜੇ ਤੂੰ ਮੇਰੇ ਉੱਤੇ ਡਿੱਗ ਪਈ ਇਹ ਮਸਕੀਨ ਤੇ ਮਰ ਮੁੜ ਜਾਊ ਦਿਲ ਤਾਂ ਪਾਗਲ ਹੈ ਤੋ ਕੁੜੀਆਂ ਲੈ ਕੇ ਚੁੱਪ ਕਰ ਜਾਊ ਦਿਲ ਤਾਂ ਪਾਗਲ ਹੈ ਦੋ ਕੁੜੀਆਂ ਲੈ ਕੇ ਚੁੱਪ ਕਰ ਜਾਊ ਨਸ ਕੇ ਘਰ ਦੀ ਕੁੰਡੀ ਲਾ ਲੈ ਨਹੀਂ ਤੇ ਚਾਚਾ ਵੜ ਜਾਊ ਮੇਰੇ ਦਿਲ ਕੇ ਤਾਰ ਬਚੇ ਬਾਰ ਬਾਰ ਕੀ ਮੇਰੇ ਦਿਲ ਕੇ ਤਾਰ ਬਚੇ ਬਾਰ ਬਾਰ ਮੈਂ ਇੱਥੇ ਆ ਪਰ ਹਾਂ ਬਿਮਾਰ ਮੈਨੂੰ ਲੰਮਿਆਂ ਪਾ ਕੇ ਮੇਰੀ ਮੱਤ ਮਾਰ ਇਹਨਾਂ ਲੇਟ ਦੱਸਿਆ ਓਏ